یا رسول اللہ۔ نعرۂ ولایت، نعرۂ ولایت، حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، یزیدیت، محمد و آل محمد دے کل دشمنان تے لعنت۔ نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ التماس دعا برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد، یا قیم آل محمد ادرک۔ صلی علی محمد و آل محمد۔ نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، مالک دا ناں بہت بلند ہے، بلند آواز نال سارے ٻولو، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ ہتھ بلند کر کے ہر بندہ ٻولے، حیدری۔ علی، علی، مشکل کشا علی، مومن تے منافق دی پہچان علی۔ حسینیت، سب ٻولو، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے دشمناں تے لعنت، پاک سیدہ دے دشمناں تے لعنت، مولا حسین بادشاہ دے قاتلاں تے لعنت۔ جیڑھا ڄاݨ کے سوچ سمجھ کے لعنت نہ کرے، اوندے تے وی لعنت۔ صلوات ہکا پڑھو، رل کے پڑھو، میں سئیاں دی نوکری شروع کراں، اچی صلوات ہووے۔ اللہم صلی علی محمد و آل۔ میں صلوات دا کہ ادھاں پڑھی، ادھے آسے پاسے ݙیہدن، مالک شامل ہے، ہکا پڑھو، باجماعت پڑھو، اللہم صلی علی محمد و آل۔ میں پیا آہداں ونڈا کے سارے جہاں کوں روزی تے جو دی روٹی امام کھاندے۔ اے ہتھ سلامت رہون جیڑھے مولا دے فضائل وچ بلند تھیندن۔ دعا کریں انشاءاللہ امام حسین علیہ السلام دے روضے نال مس تھیون، مولا عباس دی ضریح نال مس تھیون، مولا رضا بادشاہ دی ضریح نال مس تھیون، جیڑھے مولا دی گواہی وچ بلند تھیون۔ ذاکر بݨ کے نہیں، طالب علم ہوݨ دی حیثیت نال نوکری ہے۔ کسے بندے کوں میں نہیں آکھݨا تساں میݙو ݙیکھو تے گنتے ٻیٹھے رہ جو، نہیں، تہاݙی اے عشق دی نیتی نماز۔ ہک ڳل ضرور کریساں، جتھے ہی مولا ڈیوٹی ݙیوئی، لالا جی ڳل کیتی بھئی دنیا توں ایسا مومن عزادار تے حسین دا ماتمی بݨ کے ٹر، تاکہ جݙاں توں قبر دے وچ ونڄیں تاں تیکوں تیݙا امام آکھے، تیکوں تاں اڄاں جیوݨا چاہیدا ہا۔ کیا بات ہے تہاݙے سݨن دی، مہربانی۔ کم از کم ایسا کردار ہوݨا چاہیدا ماتمی کردار۔ اللہ میرے بھائیاں دا اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز مالک اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرمائے۔ بھائی عمران کوں، بھائی زین کوں، نال بھراواں دے، نال خاندان دے، نال اہل علاقہ دے مالک آباد و شاد فرماوے۔ میرا خیال ہے بھئی مجلس شروع تھئی ہے تے قصیدہ کہیں نہیں پڑھا۔ میرا دل ہے میں مجلس دی ابتدا قصیدے توں شروع کرنا۔ تے کم از کم ذاکر دے جلسے تے اڳوں ٻہہ کے ایں نہ آکھا کرو جو سئیں مجلس پوری پڑھو۔ اگر پوری پڑھاوݨی ہوندی تاں مجلس کرائی چا کرو۔ اے لمبی فرشت ہے مولا دے مداح خواناں دی، تے سارے ذاکر بانی۔ اتھاں جو ہر کوئی پوری پڑھے تاں وت جیڑھے پچھوں ٻیٹھے نے تاں وت کل پڑھسن۔ اللہ تہاکوں سلامت رکھے، سدا جیوو۔ پڑھݨ والے کوں سوچݨا چاہیدے بھئی مختصر حاضری ہووے، بس ذاکر دی مجلس ہے۔ مل کے بابا۔ تے کوشش کیتی کرو، فرنٹ تے اوہے ٻیٹھے کرو جیڑھے ڈھیر ٻول سڳدے۔ بندہ ٻیٹھا اڳوں ہووے، ہتھ ہی ٻدھی ٻیٹھا ہووے، اکھیں تاری ٻدھی ٻیٹھے ہن، پچھلاں دا اللہ حافظ ہے۔ ونڈا کے سارے جہاں کوں روزی تے جو دی روٹی امام کھاندے۔ لالا سر چوائے، کہیں ڳل سݨی کہ ناں دے سر توں گزر ڳئی، میں وت آہداں ونڈا کے سارے جہاں کوں روزی تے جو دی روٹی امام کھاندے۔ او جیڑھا بغض علی رکھیندے، او جو بھی کھاندے، حرام کھاندے۔ اوئے ہوئے، حجہ حیدری۔ کیا بات ہے تہاݙے سݨن دی بھائی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ لالا جی، ہک ڳل، اوندے بعد قصیدہ شروع۔ بسم اللہ۔ لالا ناراض نہیں تھیوݨا۔ کوشش کیتی کرو، مولا دے ذکر اچ ٻہہ کے ذاکر مولوی کوں داد ہتھ چا کے ݙتی کرو۔ ایندے وچ ہک راز ہے، نالے فائدہ، جیڑھا ہتھ چا کے نعرہ مریندے نا، مالک جبرائیل کوں حکم ݙیندا ہے، جبرائیل جی رب جلیل، لڳا ونڄ جلیل آباد، ذکر پیا تھیندے، ونڄ کے مجلس اچ چیک کر، جیڑھے جیڑھے ملنگ موالی اہل بیت دے منݨ والے سچے سچے حبدار مجلس اچ ٻہہ کے ہتھ بلند کر کے ذاکر مولوی کوں داد ݙتی ہے نا، ونڄ اوندے ہتھ دیاں لکیراں پڑھ، ونڄ کے چیک کر، اولاد کونی تاں اولاد لکھ ݙے، رزق کونی تاں رزق لکھ ݙے۔ ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ ݙوجھا ہتھ چا کے داد ݙیوݨا خم غدیر دی گواہی ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ او لالا۔ اے رجب دا مہینہ ہے، تے اسے مہینے دی 13 رجب کوں نبیاں دے مشکل کشا دی آمد دا دن ہے۔ تے میرا دل ہے جو میں قصیدہ ہی اپݨے مولا دی شان دا تہاکوں سݨاواں۔ وسایا میرے ایک ویروں نوں، اللہ سلامت رکھے۔ ہے خیال بھئی قصیدہ پڑھوں؟ کھلے چہرے نال صلوات پڑھو سارے رل کے، اللہم۔ مولا دے ذکر ہی ٻیٹھے ہو، یکاں پڑھیے صلوات، مالک شامل ہے، ڈھیر سارا مجمع یار۔ اللہم صل علی۔ صلوات اچی پڑھو یار سارے رل کے، اللہم صل علی محمد۔ مہربانی بھائی۔ اللہ سلامت رکھے۔ تھوڑا مائیک کھولو سݨنے والا بھائی۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ ہتھ چا حیدری۔ او یا علی۔ یا علی جوڑی جیوی۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ گنگا بندہ نہ ٻولیسی، ہتھ چا حیدری۔ کیا بات ہے، بڑی مہربانی بھائی۔ سارے ٻولو، اللہ سلامت رکھے، میں تے انتظار نہیں کری۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں۔ ٻولو جیڑھے ٻول سڳدے ہو یار۔ ہتھ چا حیدری، ہتھ سلامت رہن جیڑھے بلند پئے تھیندے، لالا جی تشریح نہیں کرݨی۔ ݙیکھے سݨݨا چاہنا، پوری توجہ کرݨی میں پیا آہداں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی نہیں، جے علی دے برابر توں گمی کھڑے، ول حرامی جو ہویا، او گلہ کوئی نہیں۔ اوئے ہوئے، ہتھ چا حیدری۔ کیا بات ہے، بڑی مہربانی بابا۔ پچھلے روزے دارو، اللہ نبی دے پیارو، ہک نعرہ تساں ہی مارو۔ ختم قرآن دا ثواب ہی میرے مرشد علی دا ناں چاہیے۔ بابا طبیعت تاں پریشان تے نہیں پیا تھیندیاں؟ اچھا بسم اللہ کراں، توں ہک آہدا یا ساراں دی صلاح ہے ول پڑھاں۔ اللہ سلامت رکھے۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی وِلا کوئی نہیں، جے علی دے برابر توں کمی گھڑیں، ول حرامی جو ہویا گلہ کوئی نہیں۔ اچھا حیدری، بڑی مہربانی بابا، اللہ سلامت رکھے۔ اچھا، جیڑھے منہ گھٹی ٻیٹھے ہو، تہاکوں کا شے ملی ہے؟ کیݙا سوہݨا ناں ہے تیݙے مرشد علی دا۔ ݙساوݨا چاہنداں، اے جیڑھے بندے ہر سال دل اچ حسرت رکھدن تے دل اچ نفرت محمد و آل محمد دی تے ارادہ ہوندا بھئی اساں اللہ دے گھر ونڄوں۔ انہاں کوں گزارش کریساں، اللہ نال ملاقات کرݨی ہے تاں پہلے کربلا ونڄ۔ اللہ نال ملاقات کرݨی ہے تاں علی دی محبت دل اچ رکھ۔ اگر ایویں ویسیں تاں وت ہووݨا کیا ہے؟ پوری توجہ کرݨی ہے پیا، توں جو ہر سال کعبے دا حج ونڄ کریں۔ سر چاویں، سر چاویں۔ حج ونڄ کریں، اپݨے کیتے گناہ دا کج ونڄ کریں، جے علی نال ویر ای تاں سݨ حاجیا، خالی چکر مریندیں، صلہ کوئی نہیں۔ ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ مہربانی۔ بس راضی رہسو، اللہ تہاکوں سلامت رکھے۔ ہک لمبی فہرست ہے مولا دے مداح خواناں دی، مولا دے عزتاں آلے مداح خوان موجود ہن۔ اے میں ڳالھ کر کے تے میں آپ لمبا تھی ونڄاں، ڳالھ تاں ماڑی ہے نا بھائی۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ صلوات پڑھو، میں جملہ ماتم دا پڑھاں، اچھی صلوات۔ صل علی محمد۔ مولا دے ذکر وچ ٻیٹھے ہو، یکاں پڑھیے صلوات، مالک شامل ہے، وحدی عبادت ہے۔ اللہم صل علی محمد و آل۔ مہربانی بابا، اللہ سلامت رکھے۔ میں لکھاں فضائل پڑھاں۔ غضنفر بھائی، ساݙے عقیدے مطابق جیڑھیاں ہستیاں پردے چا ٻہندیاں نا، تے بڑی آس لے کے۔ خون دی قلم دا لکھا ہویا میں پڑھنا چاہندا ہاں۔ آہدا پیاں نماز کوئی نہیں کہیں پڑھیا۔ اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ مکاݨی سیداں مکاݨ واسطے حاضر تھیاں۔ ڳالھ میں بڑی اوکھی کیتی ہے۔ میں آکھیا نماز کوں انج نہیں کہیں پڑھیا، سمجھ ڳئے ہو؟ جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا ہے، شبیر پڑھیے وچ تیراں دے رسیاں وچ آ۔ امیر بندہ ہائے نہ کریسی، جیڑھا مکاݨی بݨ ڳئے اوندی اکھ ضرور وٹسی۔ یہ جوانی ماݨی، بسم اللہ کرا۔ او شبیر پڑھیے وچ تیراں دے رسیاں وچ آن۔ لکھ واری آکھاں میں نبی رو، شالا اپݨے غم اچ کرا نہ رو۔ بسم اللہ کرا بابا۔ نماز کوئی نہیں ہے کہیں پڑھیا، تے جیویں پڑھ ڳئے بھیݨ بھرا ہے، شبیر پڑھیے وچ تیراں دے رسیاں وچ آؤ۔ اللہ مان، اڳلی سطر لالا اوکھی ہے، جیکوں رووݨ آوے ہائے ضرور کریسی۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ او شبیر پڑھیے وچ تیراں دے رسیاں وچ آؤ۔ جیڑھی دعا روندی اکھیں نال منگی ونڄے نا، قبول ہوندی۔ اڳلی سطر لالا اوکھی ہے۔ آہدا پیاں شبیر توں مشکل سجدے دی جاہ اے، وو ٻہوں اوکھے تھی ڳئے اٹھدی کݙ تیݙی تے سجدے اللہ مان جی کراں، جی کراں، جی کراں۔ ٻہوں اوکھے تھی ڳئے اٹھدی کݙ تیݙی تے سجدے آوݨ۔ واہ واہ، بسم اللہ کرو بابا۔ غلام بابا۔ زندگی دا پتہ کوئی نہیں، اللہ ڄاݨے کیڑھے موڑ تے مک ونڄے۔ جیڑھے میݙے تر تر پئے ݙیہدے ہو، مجلس دے وچ رووݨ دا اجر ذاکر مولوی نہیں وی ݙیوݨا۔ اے قبر حسین تے میݙا ہتھ ہے، میں سچ کھڑا آہداں۔ ایندا اجر جوانیاں ماݨے قبر اچ ملسی۔ جݙاں قبر دے وچ ویسوں، ساݙی قبر دے سڄے پاسوں ہی بغیر سر دے لاش، جیڑھی ملائکاں دے پاسے ݙیکھ کے آکھسی، ایندے کول آرام نال پچھائے، میݙی بھیݨ دے برقعے کولوں۔ اللہ مان، زندگی دا پتہ کوئی، بسم اللہ کراں۔ تہاݙیاں روندیاں اکھیں کوں لالا جی ݙیکھ کے دھاوݨ ہور پڑھݨا چاہنداں۔ آہدا پیا کر قتل نماز کوں سویر ویلے، ݙتی عصر دی شمری اذان، ولا خون سادات دا ورزیاں تے اٹھے لوگ نماز۔ رب ڄاݨے کیہو جئے مسلمان ہیں۔ جی بابا، ہتھ نہ ملا، بسم اللہ کراں۔ لکھوں سادات دا ورزیاں تے اٹھے لوگ نماز۔ شالا اپݨے غم اچ کݙاں نہ رہو، جیڑھے رہݨ واسطے محنت کیتی۔ بسم اللہ کراں بابا۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، ہک ویݨ بزرگاں دے انداز وچ۔ لالا جی جیڑھے ویݨ دی عطا ہے، بھائی جان بزرگاں دے انداز وچ ویݨ سݨاواں۔ اس علاقے والے دا محرم دے ݙینہہ کوں امت نبی نے آل نبی تے ترے ظلم کیتے۔ کیڑھے ظلم کیتے نے؟ پہلے کٹھا نے، وت لڈا نے، وت لڈیاں نے خیماں کوں بھائیں لا ݙتیاں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ میرا ویر ہݨ۔ اس علاقے والے تشریح کیتی ونڄاں۔ کٹھا نے تاں ایویں کٹھا نے جو پینگھے والا تک نہیں چھوڑا۔ لڈا نے تاں ایویں لڈا نے جو 4 سال دی معصومہ دے کول آ ڳئے۔ اللہ مان، اللہ مان، رو گھن، زندگی دا کوئی پتہ نہیں۔ اس علاقے والے لڈا نے تاں ایویں لڈا نے جو 4 سال دی معصومہ دے در لہا گھدے۔ جتنے بندے ویݨ کر کے روندے پئے ہو، سارے شمر تے لعنت کرو۔ شمر کمینے نے مظلوم دا کٹا ہویا سر چائے۔ ہک سوال تہاݙے تے کرینداں، میکوں ݙسو، ظالم نے حسین دا سر ایں چائے؟ ٻول کے جواب ݙیو۔ ظالم نے حسین دا سر ایویں چائے یا ایں حرامی ایویں چائے؟ تیݙیاں روندیاں اکھیں دی قسم، تساں سخت نہیں ویکھوندے، جملے اوکھے آ ڳئے۔ کہیں دا دل ݙکھے، سید سمجھ کے معاف کرائے۔ اے حرامی اتوں پکڑے، جتھاں ماں کنگھی ݙیندی ہئی۔ ہک ہتھ اچ مظلوم دا کٹا ہویا سر چائے، ہک ہتھ اچ بھا دی لمبی چائی، انہاں دے خیماں کوں لاوݨ پیا ویندا ہے، جنہاں دے بجھاوݨ والا۔ مرحبا، مرحبا۔ ایہو منظر جناب فضہ ݙٹھا ہے۔ بی بی آہدی ہے، ظالما، حیا کر، اساں چٹے ݙینہہ کوں لڈیاں ہیں۔ اے کمینہ آہدے اپݨی سیݨ دے کول لڳی ونڄ، اوکوں ونڄ تے آکھ، بھرا دا قاتل دروازے تے آیا کھڑوتئی۔ او پیا آہدئی ہݨ رو نہیں ملکہ، یثرب دی کر گزریا ویل۔ ہݨ ماتم کرو۔ جی کراں۔ او تیݙی 6 لکھ فوج تے تک نہیں پوندی، ہامی دل وچ اماں بھرا۔ اللہ مان، اللہ مان، ہݨ رو نہیں ملکہ، یثرب دی ڳل گزریا وے۔ جی جوانی ماݨے، جی جوانی ماݨے۔ او تیݙی جھیں لٹ فوج تے ہوا تک نہیں پوندی، ہانی دل وچ ماں۔ اڳلی سطر سمجھݨ، آہدے حسین، اے کمینہ آہدے کوں ونڄ آکھ، ہݨ روندی کیوں ایں؟ او سعد غازی کوں او تیݙی آݨ کرے سر دا پرسہ۔ جی کراں۔ کمینہ آہدے میں ہار مستور، او برقع لڈݨا آوے غازی تے۔ جی میݙا ویر، جی کراں۔ زندگی دا پتہ کوئی نہیں، غضنفر بھرا اللہ ڄاݨے کیڑھے موڑ تے مک ونڄے۔ کہیں دا دل ݙکھے، سید سمجھ کے معاف کرائے۔ شمر کمینے نے بڑی بے دردی دے نال میݙی سئیݨ دے سر توں چادر لاہی ہے۔ بی بی مٹی تے ڈھہݨ پئی ہے۔ رو کے فرمیندی ہے، جے لٹ لئی چادر، او میکوں قتل چا کر فرمایا ڳئی۔ سر دا پرسہ۔ بی بی آہدی ہے، میں غیرت ہاں۔